السلام علیکم ویورز، میں سید وقار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سید وقار آفیشل۔ ویورز، کیا حال چال ہے؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو۔ تے الحمدللہ اڄ دا ولاگ شروع کرینے پئے آں۔ کافی ݙیہاڑاں بعد اڄ موبائل the camera آن کیتا ہے ویڈیو سٹارٹ کرݨ واسطے۔ اڄ وقاص بھائی دے آکھݨ تے میں ویڈیو بݨانا پیاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ واقعی جیویں وقار بھائی ݙسیندے پئے ہن، کافی عرصے بعد جیڑھا نا اڄ کیمرے دے سامݨے آندے پئے ہیں۔ اپݨے آپ کوں ݙیکھ تے بڑی شرم آندی پئی ہے کہ کیویں ہاسے تے کیویں تھی ڳئے ہیں۔ تے دوستو، کافی عرصہ ولاگ وی کائنی بݨا، وقار بھائی وی اتھے کائنا ہن، اپݨے جتھے انہاں مکان بݨایا اتھے چلے ڳئے ہن۔ ماشاءاللہ وقار بھائی کل دے آئے ودن تے اڄ انہاں نال ملاقات تھئی ہے۔ تے میں وقار بھائی ہوراں کوں آکھیا ذرا آپاں چلدے ہیں، گھم پھر آنے ہیں، تھوڑا تہاݙا مائنڈ چینج کریسوں، طبیعت جو تہاݙی خراب ہے پئی۔ بڑا اوکھا انہاں کوں بوتل واسطے منایا، منیندے نہیں پئے ہن، آکھن گلا بڑا خراب ہے پیا۔ تے انہاں کوں بوتل واسطے منایا، خیر من ڳئے ہن۔ تے میں بھائی ہوراں کوں آکھیا تھوڑا جیہا ولاگ بݨا لینے ہیں، ہک چھوٹی جیہی یاد رہ ویسی، تساں تاں چلے ویسو لیکن تہاݙی یاد تاں ساݙے نال رہ ویسی۔ کیویں وقار بھائی، صحیح آہدا پیا نا؟ بالکل۔ اتھے ونڄ تے پتہ نہیں پاݨی راس نہیں آیا، اللہ ڄاݨے کوئی وجہ بݨ ڳئی، اس وجہ کوں میری نا طبیعت خراب رہ ڳئی ہے۔ تے میں اتھے آیا میں اپݨے گھر والیاں کوں، میں آکھیا چلو مل گھنساں تے اپݨے جیڑھے دوست ہن پئے انہاں نال وی مل تے چلو اچھا وقت ساݙا گزرا ہویا ہے۔ تے یاداں رہ ویندیاں ہن۔ چلو اڄ تہوں ولاگ سٹارٹ کیتا ہے، ہݨ اساں ویندے پئے ہاں بازار۔ تے انشاءاللہ جتھے جتھے ویسوں۔ اتھائیں تہاݙا بچپن، اتھائیں جوانی تہاݙی اتھائیں گزری ہے، یاداں ہن پئیاں، واقعی تہاݙیاں یاداں ہن پئیاں۔ اتھے آوݨ نال تہاکوں بڑی خوشی وی تھئی ہوسی کہ اساں اپݨے جتھے ڄمے پلے وݙے تھئے ہیں، کھیݙے ہیں، اتھے پڑھائی وی اتھائیں کیتی ہے، ہک ہک رستہ جیڑھا ہے پیا تہاݙی یاد ہوسی پئی اتھے کہ۔ تے بڑی خوشی تھئی ہے میکوں وی، میکوں تساں ہک تاں ݙسیا ہی کائنی پئی میں آندا پیاں، بڑا سرپرائز۔ بس اچانک پروگرام بݨا میرا، میں کہا یار ٹر پھر آواں۔ صحیح ہے۔ ٹھیک ہے دوستو، اساں ہݨ چلدے ہیں بھائی ہوراں کوں تھوڑا جیہا، بھائی ہوراں سارا کجھ تاں ݙٹھا ہویا ہی ہے، لیکن اساں ہݨ انہاں کوں ذرا لے وینے ہیں، دوست ہے پیا اوندے، ذرا کھوکھا ہے پیا اوندے لے وینے ہیں، بوتل وغیرہ پلانے ہیں اور تہاݙے نال شیئر کرنے ہیں۔ میری طبیعت خراب ہے، وقاص بھائی نا بڑے ضد کیتی کھڑوتے ہن کہ تیکوں بوتل پلانے ہیں۔ تے بس ول دوست ہن پئے نا، ناراض نہ تھی ونڄن، انہاں کوں وی راضی کرنا ہے۔ ول ہݨ وینے پئے ہیں، بوتل پینے ہیں، ول اڳاں جتھے جتھے ویسوں انشاءاللہ تہاݙے نال ویڈیو شیئر کریسوں۔ تے اڄ دی ویڈیو کوں شروع کرݨ توں پہلے جنہاں دوستاں بھراواں چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کر گھنو تے شروع کرینے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ خیرپور دا مین روڈ ہے پیا، ہوں روڈ دے اتے اساں آ چکے ہیں۔ ہݨ وقاص بھائی آہدن کھوکھے تے ڳئے وینے ہیں، تہاکوں اتھے ونڄ تے بوتل پلینے ہیں۔ تے میری آواز وی کافی چینج تہاکوں لڳدی پئی ہوسی، کیونکہ گلا خراب ہے پیا۔ تے وقاص بھائی ول وی ضد کیتی کھڑن کہ بوتل پلینے ہیں تہاکوں۔ یار، اے روڈ دے بارے تاں ݙس اپݨے دوستاں کوں، روز آوݨ ونڄݨ ہوندا ہے اس روڈ۔ بالکل۔ کیویں دوستو، اے روزانہ میں اتھوں لنگھدا ہامی تے شام دے ٹائم واپسی وی آنا ہامی۔ اے روڈ نال بڑیاں یاداں جڑیاں ہوئیاں ہن ساریاں۔ اساں اتھے ٹردے پھردے رہندے ہاسے، مطلب بہاولپور دا سفر کریندے ہاسے، حاصل پور دا سفر کریندے ہاسے، روز آوݨ ونڄݨ تھیندا ہئی۔ بڑا اچھا وقت گزرا ہے۔ ہݨ اساں چلے ڳئے خیرپور کوں چھوڑ تے۔ وقاص بھائی ہوری تھئین پئے، اللہ پاک انہاں دی زندگی رکھے۔ اساں انہاں کول آندے رہسوں، اپݨا یاراں نال اپݨی پراݨی یاد تازہ کیتی رکھسوں۔ رش کیا شے دا ہے؟ اے یار میلے دا رش ہے، اپݨے خیرپور وچ لڳدا پیا ہے تے اے سائیں جھمر تھیندی پئی ہے، جھمر۔ اچھا۔ اے جھمر، جھمر۔ ویورز، اے میلہ ہے، تہاکوں پہلے وی اساں ݙکھایا ہئی۔ پچھلے سال میلہ آیا ہے، تہاکوں ݙکھایا ہے خواجہ خدا پیر دا۔ ویسے لکی کائنی آئی۔ اے رکے ہیں کھوکھے تے، جتھے وقاص بھائی آہدن بوتل پلینے ہیں تہاکوں۔ تے سامݨے ہی میلے والی جگہ ہے پئی، اتھے لکی لڳدی ہوندی ہے۔ فی الحال لکی تاں کائنی آئی، آہدن میلے دا باقی دکاناں شکاناں تے انتظام تھیندا پیا ہے۔ ویورز، آ چکے ہیں کھوکھے تے، وقاص بھائی تے کہنا ہے بوتل پیو۔ نعمان بھائی تاں بیٹھے کائنی، انہاں دے بھائی بیٹھے ہن تے نعمان بھائی جیڑھے نے او گھر ڳئے ہوئے ہن۔ انہاں the time ہے، میرے خیال ہے روٹی کھاوݨ دا تے گھر چلے ڳئے۔ تے آپاں اتھائیں دوست ہے پیا، بھائی بڑا ہویا، انہاں کول آ تے مارے بوتل وغیرہ۔ بس میں پیوݨی تے کائنا، اے گلا خراب ہے پیا، اور وقاص بھائی مہمان نوازی کریندے پئن۔ بوتل نہ پیوں تاں ناراض بڑی جلدی تھی ویندے تاں۔ ٹھیک ہے دوستو، بوتل پی گھنوں ول انشاءاللہ اس توں بعد تہاکوں میلہ وی ݙکھینے ہیں ول۔ دوستو، بوتل پی گھدی ہے، ہݨ موٹر سائیکل تے ٻہندے پئے ہیں تے بازار وینے ہیں، بازار کجھ سامان وغیرہ گھنݨے ہیں، او گھننے ہیں۔ ول تہاکوں میلے دا تھوڑا جیہا ماحول ہے پیا، جیڑھی دکاناں شکاناں آئی کھڑیاں، تہاکوں اوندا وزٹ کروینے ہیں ونڄ تے۔ ہک اے جھولا لڳا ہویا اس جگہ تے، ٻیا جھولا لڳا ہویا کشتی والا۔ دوستو، اے سارے جھولے والی جگہ ہے، اس جگہ تے سارے جھولے لڳے ہوئے ہن۔ اے سامݨے دکاناں آ ڳئیاں ہن، ٻالاں دے کھݙاوݨے کھݙاوݨے تے اس چیزاں دی، میلے تے جیویں نظام ہوندا ہے، اس طرح دیاں دکاناں بݨیاں ہوئیاں ہن۔ اے لڳا سی میلہ خیرپور ٹامیوالی دے وچ۔ اس جگہ تے بھی دکاناں وغیرہ لڳیاں ہوئیاں ہن۔ دوستو، میلہ ٹر پھر تے واپسی اساں آ چکے ہاں اپݨے گھر۔ موٹر سائیکل ہݨ کھڑایا ہے تے ہݨ اساں کالونی دے ایویں ٹردے پھردے ودے ہیں۔ ایویں ویلھے ٻیٹھے ہاسے تے بور تھیندے پئے ہاسے۔ وقاص بھائی آہدن چلو آپاں کالونی دا تہاکوں نا پراݨی یاداں جیڑھیاں ہن تہاݙیاں تازہ کر ݙینے ہیں۔ ٹر پھر تے اپݨا ولاگ وی بݨا گھنے ہیں۔ تے تہاکوں اے جیڑھا ماحول جیڑھا ہے پیا کالونی دا، او تہاکوں پہلے وی ݙکھایا ہئی۔ مزید میں اڄ میں خود وی ݙیہدا پیا، تہاکوں وی ݙکھا ݙینے ہیں۔ کافی چینجنگ میں ݙٹھی ہے کالونی دے وچ۔ اے چینجنگ تھئی ہے کہ جیڑھا گند وغیرہ ہئی نا، اس ٹائم تک ہے نا ہئی، بالکل صفایا ہئی پیا میرے ونڄݨ۔ تقریباً میکوں ہک مہینہ 10، 20 ݙینہہ رہیا ہوسن اتھے ڳئے کوں۔ تے اس توں بعد واپسی آیا تے وݙے وݙے پودے تھئے کھڑوتن، گند وغیرہ کافی سارا تھیا کھڑوتا ہے۔ صفائی دا مطلب اتھے نا انتظام کینی کیتا ڳیا میرے ونڄݨ توں بعد، ہے نا؟ ہاں، نہیں، نہیں، صفائی ہݨ تھیسی۔ اچھا۔ بارشاں وغیرہ آئیاں نا، ول اس موسم میں گند زیادہ تھیندا، جیندی وجہ توں نا گند تھی ڳیا۔ مہینے دے وچ وچ جلدی وݙا تھی ڳیا۔ شام the time تھی چکا ہے تے میلہ جیڑھا ہے تہاکوں او وی ݙکھا ݙتا ہے۔ تے اڄ دا ولاگ بݨاوݨ دا ارادہ تاں ہے ہی کینا، کیونکہ طبیعت خراب ہے۔ وقاص بھائی نے آکھیا چلو کافی ݙیہاڑاں بعد تساں آئے وے اتھے تے میرے رلے ولاگ ہک دفعہ ول بݨا گھنو۔ ول پتہ ہے زندگی رہوے نہ رہوے، اللہ پاک سلامت رکھے انہاں کوں وی تے میکوں وی، تے تساں دعا کریسو۔ میں اڄ واپسی ونڄݨا ہئی اپݨے گھر، تے وقاص بھائی نے میکوں روکیا، آہدن تساں اتھے رہ ونڄو تے تہاکوں میلہ گھمیسوں پھریسوں۔ تے ہݨ تاں بازار ڳئے ہاسے، اس وجہ کول تہاکوں تھوڑا جیہا ماحول ݙکھایا میلے دا۔ اساں کل ویسوں رات دے ٹائم، جھولے وغیرہ کھاسوں، کیونکہ یار دوست سارے کٹھے تھی تے ویسوں، رات دے ٹائم انجوائے کریسوں۔ تے اساں ہݨ صرف ݙو ڄݨے ڳئے ہاسے، اگر یار دوست کافی سارے مل تے ویسوں نا، ول انجوائے صحیح تھیندا ہے میلہ۔ تے اس ٹائم رات the time ہوسی، ولاگ وی صحیح کینا بݨسی، کیونکہ ساݙے کول اتنے ہیوی موبائل دا کینی کیمرے۔ امید کریساں تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ول ملسوں کہیں نویں ویڈیو نال۔ اوکے، اللہ حافظ، بائے۔